ایف آئی اے سائبر کرائم سرکل اسلام آباد ءَ مزنیں کاروائی کنان ءَ ریاستی ادارہانی ہلاپ نفرت انگیز مہم ہلائینوکیں ملزم دزگیر۔ ایف آئی اے ربالکار ءِ ردا ملزم ءِ پجار حیدر سعید ءِ نام ءَ چہ بیتگ۔ ملزم ءَ چھاپہ مار کاروائی ءَ چہ بنی گالہ اسلام آباد ءَ دزگیر کنگ بیتگ۔ نوشکی قومی مزن دگ N40 ءِ سرا سیکیورٹی فورسز ءِ قافلہ ءِ نزیک ءَ وت کش ارش بیتگ۔ تراک ءَ چہ شش مردم بیران جبکہ بازینے ٹپی۔ کوئٹہ تفتان شاہراہ ءِ سرا فلور مل ءِ نزیک ءَ ایف سی ءِ کانوائے ءِ نزیک ءَ تراک بیتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ کہ جتائیں ضلع ناشرکاری ءِ ہلاپ ٹھوس گامگیج کنگ بہ بیت۔ گورنر بلوچستان ءِ ردا قانون نافذ کنوکیں ادارہاں درستیں شہریانی جان ءُ مال ءِ حفاظت یقینی جوڑ بہ کن۔ سانحہ جعفر ایکسپریس ءَ پد کوئٹہ ءَ چہ ایدگہ شہریانی واستہ ٹرین سروس سئے روچی معطلی ءَ پد واتر کوئٹہ چمن پیسنجر ٹرین مسافرانی واستہ بحال کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا ٹرین ءِ واتر ہلینگ ءِ واستہ درستیں ضروری حفاظتی ءُ تکنیکی معائنہ ءِ اہتمام کنگ بیت۔ بلوچستان ءِ دارالخلافہ کوئٹہ ءُ کش ءُ گور ءَ جمبر ءُ موسم سارت اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، جبکہ بلوچستان ءِ شمالی ضلع موسم سرد ءُ ہشک اِنت۔ قومی سلامتی پارلیمانی کمیٹی دیوان 18 مارچ ءَ لوٹ کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ نیمگ ءَ چہ قومی سلامتی پارلیمانی کمیٹی دیوان درگت ءَ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ ایڈوائس شنگ کتگ، جبکہ دیوان ان کیمرہ بیت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ مروچی مثبت رجحان گندگ بوگ ءَ اِنت۔ بازار ہسسا 100 انڈیکس 517 پوائنٹ ءِ گیشی ءَ چہ 116,053 ءَ سر اتکگ۔ مروچی کاروبار ءِ نیام ءَ انڈیکس 116,195 پوائنٹ ءِ برزیں سطح ءَ سر بیتگ، جبکہ گوستگیں ہفتگ ءِ گڈسرا انڈیکس 115,563 پوائنٹ ءِ سرا بند بیتگ۔